السلام علیکم، آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش۔ مروچی 24 اکتوبر، سہ شنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنیں سر حالاں۔ نعرہ تکبیر! پاکستان! پاکستان ءِ غوری ویپن سسٹم ءِ سوبمندی تجربہ۔ اے سوبمندی ءَ صدر، مزن وزیر، جوائنٹ چیف آف اسٹاف و سہیں فوج ءِ سروکانی ہم سائنسدان، انجینئرز و افسراں مراد بادی۔ سرجمیں دنیا ءَ کشمیری مروچی یوم تاسیس ءَ دارگیاں۔ 24 اکتوبر 1947 ءَ ہندوستان ءَ چہ جتائی ءِ جار جتگ ات و کساس 5000 مربع میل ءِ سرا یک وتواک ریاست ءِ جار جتگ۔ بیلجیم ءِ پاکستانی سفارت خانہ ءَ مقبوضہ کشمیر ءَ بھارتی فوج ءِ ناشری ءَ پدر کنگ ءَ عکسی نمائشے برجم دارگ بوتگ۔ سرکار ءَ گیس ءِ نہاد ءَ گیشی ءِ منظوری داتگ، اطلاق 1 نومبر ءَ چہ بیت۔ اقوام متحدہ ءِ گوشگ ءَ کہ رفح کراسنگ ءَ دوشنبے ءَ کمکی سامان ءِ 20 ٹرک غزہ ءَ پترتگ انت۔ سرجمیں دنیا ءَ مروچی اقوام متحدہ ءِ روچ دارگ بوگ ءَ۔ 78 سال پیش اقوام عالم ءَ عالمی ادارہ ءِ بنیاد ایر کتگ۔ میان استمانی گل کشمیر و فلسطین ءِ ہاسیں جیڑہ ءَ گیش و گیوار کنگ ءَ بے سوب بوتگ۔ فلسطین ءِ جنگول گروہ ءَ گیش دو اسرائیلی زالبول رہا کتگ۔ ورلڈ کپ کرکٹ ٹورنامنٹ ءَ افغان ٹیم ءَ پاکستان ارزانی ءَ پروش داتگ۔ بابر 11 ءِ یک شلا دو برا بے سوبی۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ پاکستان ءَ غوری میزائل ءِ سوبمندی تجربہ کتگ۔ اے تجربہ ءِ مول و مراد سلاہانی بود و گیشی ءَ چار و ٹپاس کنگی۔ اللہ اکبر! اللہ اکبر! نعرہ تکبیر! پاکستان! I S P R ءِ ردا اسٹریٹجک کمانڈ فورس ءَ غوری ویپن ءِ سوبمندی تجربہ کتگ، چرشی مول و مراد نوکتریں سلاہانی استعداد و آپریشنل تیاریانی جائزہ زورگی۔ اے موہ ءَ آرمی اسٹریٹجک فورس کمانڈ ءِ سینئر افسر، سائنسدان و انجینئرز ہم ساڑی بوتگاں۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نگراں مزن وزیر انوار الحق کاکڑ، chairman joint chief of staff committee و سہیں فوج ءِ سروکاں ایشی ءَ بہر زورکیں افسر، سائنسدان و انجینئرز مراد بادی داتگاں۔ تیوگیں دنیا ءَ مروچی کشمیری یوم تاسیس دارگیاں۔ 24 اکتوبر 1947 ءَ ڈوگرا راج ءِ ہلاف ءَ وتواکی سرکار جوڑ کنگ بوتگ۔ تیوگیں دنیا ءَ کشمیری 24 اکتوبر ءَ 1947 ءِ یات ءَ یوم تاسیس داراں۔ اے روچ ءَ کشمیریاں حریت پسند راہشون سردار محمد ابراہیم ءِ سروکی ءَ ڈوگر راج ءِ ہلاف ءَ جہد بندات کتگ و پاکستان ءَ گوں ہوار بوگ ءِ جار جتگ۔ پریڈ گراؤنڈ آزاد کشمیر ءِ روچ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بوتگ، ایشی ءِ تہا جتائیں کشمیری راہشون ءَ آزادی ءِ واستہ جہد ءِ تفصیل بیان کتگاں۔ صدر آزاد کشمیر ءِ بیرسٹر سلطان محمود چوہدری و آزاد کشمیر ءِ انوار الحق ءَ گوشتگ کہ ہندوستان ءِ زوراکی ءِ ہلاف ءَ جہد برجاہ بیت۔ 5 اگست 2019 ءِ گامگیج آجوئی ءِ جہد ءَ نزور کت نہ کنت، بلکیں ایشی ءِ تہا ترندی اتک نہ کنت۔ بیلجیم ءَ پاکستانی سفارت خانہ ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی زوراکی و جرمانی پدر کنگ ءِ واستہ عکسانی نمائشے برجم دارگ بوتگ۔ 27 اکتوبر سیاہ روچ ءِ بنگپ ءِ سرا بوتگیں نمائش ءَ عکسانی وسیلہ ءَ ہندوستانی فوج ءِ مقبوضہ کشمیر ءَ بوتگیں ناشرکاری پدر کنگ بوتگ۔ اے عکسانی تہا ہندوستانی زوراکی پیش دارگ بوتگ۔ 17 اکتوبر ءَ کشمیری ہندوستان ءِ زوراکی ءِ ہلاف ءَ سیاہ روچ داراں۔ 27 اکتوبر 1947 ءَ ہندوستان ءَ راجہ ہری سنگھ ءَ گوں شور ءُ صلاح ءَ پد جموں کشمیر ءَ ہندوستان ءَ وتی فوج آورتگ۔ اے درگت ءَ پاکستانی سفیر آمنہ بلوچ ءَ گوشتگ کہ اقوام متحدہ وتی منظور کتگیں منگ نامہانی سرا عمل کنائینگ لوٹیت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی زوراکی گیش بوانی، ایشی ءِ دارگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ لوٹیت۔ اے نمائش ءَ ہندوستانی فوج ءِ نیمگ ءَ انسانی حقانی ہلاف ورزی دنیا ءِ پر ایمنیں مردماں پیش دارگ بوتگ۔ اے نمائش ءَ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ سرکار ءَ گیس ءِ نہاد ءَ 193 درسد گیش کنگ ءِ منظوری داتگ۔ لوگی کارمرز کنوکانی بل ءَ 172 درسد گیش بوتگ۔ I am F ءِ پرمان ءِ سرا اقتصادی رابطہ کمیٹی ءَ لوگی ءُ بیپاری کارمرز کنوکانی واستہ ایشی ءِ اطلاق یکم نومبر ءَ بیت۔ لوگی کارمرز کنوکانی واستہ 172 ءُ دگہ کارمرز کنوکانی واستہ 193 درسد گیشی کنگ بوتگ۔ اوگرا ءُ وزارت توانائی ءِ ردا ماہی 25 ٹک کیوبک میٹر گیس کارمرز کنوکانی نان پروٹیکٹڈ کارمرز کنوکانی واستہ 100 کلدار، 0.80 کیوبک میٹر ءِ واستہ 300 کلدار، کیوبک گیس ءِ کارمرز کنوکانی واستہ ماہی 600 کلدار، 150 میٹر کارمرز کنوکانی واستہ ہم 600 کلدار، 200 کیوبک میٹر کارمرز کنوکانی واستہ 800 کلدار، 300 کیوبک میٹر کارمرز کنوکانی واستہ 1900 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ تھوپ ءَ کارمرز کنوکی ٹیرف 1600 ءَ گیش بوتگ، 2000 کلدار کنگ بوتگ۔ کھاد ءِ فیکٹریانی واستہ گیس ءِ نہاد 1500 کلدار ءَ گیش کنگ، 1500 کلدار کنگ بوتگ۔ سیمنٹ سیکٹر ءِ واستہ 1500 ءَ چہ گیش کنگ، 44 درسد کنگ بوتگ۔ صنعتی یونٹ ءَ جتگیں کیپٹیو پاور پلانٹس ءِ ٹیرف 1100 ءَ گیش کنگ، 2028 کنگ بوتگ۔ ادا زوری یک گونڈیں بریکے، بریک ءَ چہ پد گیشتریں حالاں گوں ساڑی بئیں۔